نفسينا أملاخ نتيا وأملاخ تسمع الله ما أسكن كمت أبقدمي قد أملاخ سيك قوم إيه كل جزء أملاخ كأبي الله كبلون كلو ليتن معلتن بعد تقلبكو أنا مسبوزحات مستم بدم تسألتان مسكانا بعد زوع الحزب خيده نبيت أملاخ أمرحم كم زنبركو إن ذكركو نفسي أوشتي فسست نفسي نمنتاي تجهي نمنتاي سي أوشتي تهوغني ألقي سلام بدحان قد أجنا كمسجنا يومه تسفاخي أب أملاخ جبري كسيابيري بارخ تسفاخم أب أملاخ جبرو هاليلويا أملاخ ناسرنا يو هاليلويا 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 منفس قدوس أب زبوتها زلخا لو من رديئتنا بزبوتها زلخا لو من حطو هزبخا ختملسها بزبوتها زلخا لو من توم زتصبيوخا ملسي كتبهم أب زبوتها زلخا لو من زحممت كتفوس أب زبوتها زلخا لو من زصمت كتروي أب زبوتها زلخا لو من استحللت كتبرتعا أب زبوتها زلخا لو من زودقت كتلعل أب زبوتها لخا منفس قدوس أب هزبخا ألخا أما أكل هزبخا تسفر أملاخي خانسخا እግዚአብሔር هاليلويا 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 ولما عالتاتنا كنحكوس باكب عالتاتنا كنحكوس دسكب لنا نسيب عنقينا نعم مقدس كان قرب كنت أقب بسبحي بيتك عنقينا نعم مقدس كان قرب كنت أكب بسبحي بيتك عنقينا لما قدس كان قرب كنت أكب بسبحي بيتك عنقينا لما قدس كان قرب كنت أكب بسبحي بيتك ولن معالتاتنا كنحكوس باكب لنا نسيب ولن معالتاتنا كنحكوس دسكب لنا نسيب عنقينا نعم مقدس كان قرب كنت أكب بسبحي بيتك عنقينا نعم مقدس كان قرب كنت أكب بسبحي بيتك تمزت وعوخا
نتعدل نفس سنايو እግዚአብሔር ነታጽሞ ነፍስ ሰናዩ እግዚአብሔር ነታትደለ ነፍስ ሰናዩ ይርከበላ እግዚአብሔር ሃሌሉያ አብገስካሉ ነሐጎጽጋ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ናኸይ ዝደልዘለኹ دل زلخو ناخا يتم زلخو ناخا يتم زلخو ناخا يزدل زلخو ناخا يزدل زلخو ناخا يزدل زلخو نعاخا يزدل زلخو نعاخا منفس قدوس منفس قدوس منفس قدوس منفس قدوس دل زلخو ناخا يزدل زلخو ناخا يزدل زلخو ناخا يزدل زلخو ناخا ገንዘብ አይኮነን ወርቅ አይኮነን ሀብት አይኮነን نايكونه ناخا يزدل زلخو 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 نعاخا يزدل زلخو نعاخا أنا زي كيلو بزي كبرخا من بارت رايو بزي كبرخا من بارت رايو أنا زي كيلو بزي دمتخا من بارت رايو بزي دمتخا من بارت رايو أنا زي كيلو بزي كبرخا
ጥራዩ بزي كبرخا من بارترايو أنا زي كيلو بزي دمتخا من بارترايو بزي دمتخا من بارترايو نعخا دللوخم بنفس قدوس نعخا يزتم منفس قدوس نعخا يزرلي بروخ منفس هاليلويا نعخا هاليلويا أتملأت هيوتنا منفس قدوس صباقة هيوتنا منفس قدوس مغوسنا منفس قدوس حين هيوتنا منفس قدوس صباقنا منفس قدوس نعخاينا ندلي نعخاينا نتم هاليلويا بزي كبرخا من بارترايو بزي كبرخا من بارترايو أنا زي كيلو بزي دمتخا من بارترايو بزي دمتخا من بارترايو أنا زي كيلو بزي كبرخا من بارترايو بزي كبرخا من بارترايو نعاي هيوتيخا منفس قدوس هيوتيخا نعاي هيوتيخا منفس قدوس هيوتيخا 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 نعاي هيوتيخا منفس قدوس هيوتيخا نعاي هيوتيخا منفس قدوس هيوتيخا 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 بزي مقرات كتابك هيزدلي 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 نجي فريقا نسخا نجي فريقا نسخا نجي تبقيخا نسخا نجي تبقيخا نسخا نجي عرفتيخا نسخا نجي عرفتيخا نسخا نجي حقوتيخا نسخا نجي حقوتيخا نسخا نجي سلامي نجي سلاميخا نسخا نجي سلاميخا نسخا نجي فريخا
نسخا منجي فريخا نسخا منجي عرفتيخا نسخا منجي عرفتيخا نسخا منجي عبتيخا نسخا منجي عبتيخا نسخا منجي حقوتيخا نسخا منجي حقوتيخا نسخا منجي عرفتيخا نسخا منجي عرفتيخا نسخا أنا زي كيلو أنا زي كيلو بزي كبرخا من بارد رايو بزي كبرخا من بارد رايو أنا زي كيلو أنا زي كيلو بزي دمتخا من بارد رايو بزي دمتخا من بارد رايو أنا زي كيلو أنا زي كيلو بزي كبرخا من بارد رايو بزي كبرخا من بارد رايو ناي هيوتيخا منفس قدوس هيوتيخا ناي هيوتيخا منفس قدوس هيوتيخا هيوتيخا هللويا هيوتيخا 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 منفس قدوس هيوتيخا هيوتيخا نسخا هاليلويا منفس قدوس اسكا هيوتيخا بلوه ومنفس قدوس نحنا بزي بقى خاطر حينا منبار زي نخل منفس قدوس نسخة هالليخا كله تترفه عقابتنا إخا نسخة منفس قدوس نسخة زي بلو كان تمل على طرحي زي نخلوك زي أبهير وبروح منفس قدوس بروح منفس بروح منفس قدوس بروح منفس رش على بادينا مانتوري لبيريني موس بروح منفس قدوس سكن عخاي زدل زلخ منفس قدوس بزي من قراصنا عخا خطبك كادل لخ منفس قدوس عبز زمن بزوح نجر الله نابو خطبق الناس زدلي كاب قويتا خفلي الناس زدلي كاب تبروح منفس خفلي الناس زدلي بزوح نجر الله أنا قلنا عخاي مرت على خس كبلوه أنا قلنا عخادة لله منفس قدوس أنا قلنا بخاي تبق على منفس قدوس أنا قلنا عخادة تبقى على بروح منفس أتبقى بروح منفس قدوس هيوتي سلازخون كأتبقى موجوسي سلازخون كأتبقى كبري سلازخون كأتبقى من كل طبق فري سلازخون كأقربك منفس قدوس
إنا قربكو يقربكا إنا طبقكو يطبقكا منفس قدوس أبقى الأملاح كزارب كلون تايلو أو وانجيل يوحنس 15 أتو قندويني أنا جنفر دمان سخاتكم يخم بزي بقى حنتو كاخت قبرو أي تخلون يخم إتا أباي تسألنا عنا دم أبو نسي وزح فرز فري عواتي أبقى الأملاح وردي لدم أبو انتهيبل بزح فرن سفرهم أبو بزي يخبر أبو يخبر عواتي بزح بمقل قال يكونن بزح بمزمار بمسباح يكونن نبو نخبره بفرقنا أبو يخبر بفرينا أبو يخبر إذا فرز دم مستو قندويني بمتبع هذا تخلصي نايجا زاروس زخانة هيوت يبلون حواتي مستوجندي متباق يدليو علت مستوجندي متباق يدليو كعبي متان كفري متان فرمتان كهلوك زي أبي هري بارخ نزينا نمنفس قدوس ندليو نزينا نمنفس قدوس ندليو هاليلويا سكلو معلت حبرتنا مسوق دلدل حبرتنا لو معلت مسوق حدث حواتي نتهلو لو معلت أب هيوتنا كاب قويتا فليو ناب أزد بقنا لو معلت سكن منفس قدوس نوكله منفس قدوس منفس قدوس دليك هالو خبلوسك دليك هالو خنعها منفس قدوس حبرتي مساخا يدلدل منفس قدوس حبرتي مساخا يدلدل نايك الأملاح جيزي مساخا يدلدل ناي صلوت جيزي مساخا يدلدل لومي إكزيابير أبو محداس يخون لوم أب هيوتي محداس يخون منفس قدوس بلوه لومي محداس يخون لومي محداس يخون لومي محداس يخون هاليلويا نهيوت محداس هاليلويا منفس قدوس منفس قدوس بروح منفس منفس قدوس هاليلويا نتم زدلي ويزركب أملاكي حواتي دليك هالو خلو معلت منفس قدوس كتبت حني بت تدلي كتبت حني بت أبي وتي زدليو بت أبي وتي زلو قدلو كتبت حني لو معلت منفس قدوس بروح منفس قدوس هاليلويا اسمك يبارك بروح منفس قدوس هاليلويا تبارك سمك لعل قبلو لعل قبلو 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 نقوسي عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أخبري أملاخي عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أخبري تبقى عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أتابويت أخبري أملاخي عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أخبري نقوسي عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أخبري أملاخي عايق جالك أخبري عايق جالك أخبري عايق جالك أخبري نقوسي
أيبدلك خبري أيبدلك خبري سمك لعل كبلوي لعل لعل كبلو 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 أيبدلك خبري أيبدلك خبري أيبدلك خبري أملاخي أيبدلك خبري أيبدلك خبري أيبدلك خبري تبقاي أيبدلك خبري أيبدلك خبري أيبدلك خبري بسوما شعجي زي يا شعب مراغتها بسوما لابكي زي يا لاب قدوسك بسوما شعجي زي يا شعب مراغتها بسوما لابكي زي يا لاب قدوسك عبير كبور بلكا كبور كبور بلكا عبير كبور بلكا كبور كبور بلكا عبير قدوس بلكا قدوس قدوس بلكا عبير قدوس بلكا قدوس قدوس بلكا عبير بقوع بلكا بقوع بقوع بلكا عبير بقوع بلكا بقوع بقوع بلكا عبير قدوس بلكا قدوس قدوس بلكا عبير قدوس بلكا قدوس قدوس بلكا عبير بقوع بلكا بقوع بقوع بلكا عبير بقوع بلكا بقوع بقوع بلكا بالكاتي صبرون عدوسي مازو يسد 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 يملا زفانكا تعوم جناي يملا زفانكا تعوم جناي يملا زفانكا تعوم جناي يملا زفانكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يملا زفانكا تعوم جناي يملا زفانكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي بالكاتي صبرون عدوسي مازو يسد بالكاتي صبرون عدوسي مازو يسد بالكاتي صبرون عدوسي مازو يسد بالكاتي صبرون عدوسي مازو هاللويا يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا يسوس ودعنا يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي هاللويا يتوم مقدسكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي بالكاتي صبرون عدوسي مازو يسد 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 يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يملا زفاكا تعوم جناي يتوم مقدسكا تعوم جناي يتوم مقدسكا هاللويا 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 يبارك يسوس ودعنا
خبرنا عخا أز خبرنا عخا أز خبرنا عخا ويتان بيخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا ويتان بيخا زخبرنا عخا زخبرنا عخا زخبرنا عخا نبوس بيخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا أملاخ ديخا زخبرنا عخا يا خبره خبرنا عخا منوت ديخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا عخا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا عخا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا خبرنا عخا خبرنا عخا بنوت صديقة زبلتنا عخا زبلتنا بنوت صديقة زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا خبر الديخة خبر الديخة خبرنا عخا خبرنا عخا خبرنا عخا ويتان ديخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا زبلتنا عخا خبرنا عخا خبرنا عخا زتطبقنا عخا زتطبقنا عخا زتصبحنا عخا زتصبحنا عخا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا عخا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا خبرنا عخا خبرنا عخا زبلتنا عخا زبلتنا عخا زتطبقنا عخا زتطبقنا كويتا زتبلتنا زتطبقنا زتخبره زتبلتنا زتطبقنا زتخبرنا عخا زتبلتنا عخا زتبلتنا عخا زتخبره وجه الله هللويا زتطبقنا عخا زتطبقنا عخا زتخبرنا عخا زتخبرنا عخا زخبرنا عخا زخبرنا عخا زتطبقنا عخا زتطبقنا هللويا بوقعي نسو آمين يسوس ود أملاخ بوقعيو يسوس بوقعيو زبالة نعو زاز خبر نعو اتي خبر هيوت بمهاب سبا جوانا ود أملاخ كبور قويتا زخبر نعو زبالة نعو زبالة عملوخ نعو زبالة هيوت نعو زبالة خلو نقويتا زخبر خلو نعو هاليلويا يقبع يسوس يقبع نقوس بوقعي نسو هاليلويا بوقعي نسو بوقعي نسو يسوس تبارك هاليلويا
ዝኸበረ ንዓኻ ጎይታ ዝኸበረ ንዓኻ ዝበለጠ ንዓኻ ዝበለጠ ንዓኻ ካብ ውሽጠይ ጽቡቕ ነገር ይግንፍል ድርሳናተይ ንንጉስ ክብሪ እልል ይብል ኢልዎ ካብ ውሽጠይ ጽቡቕ ነገር ይግንፍል ሃሌሉያ እግዚአብሔር ክቡር ኢኻ ዝኸበረ ንዓኻ ይኹነልና ንዓኻ ዝኸበረ እግዚአብሔር ኣምላኽ ብሉጽ ነገርና ዝኸበረ ንዓኻ ዝበለጠ ንዓኻ ዝኸበረ ንዓኻ ዝበለጠ ንዓኻ ዝኸበረ ንዓኻ ዝበለጠ ንዓኻ ሃሌሉያ
بحكي تمالي دارجا سقع فرقليتي كلاتنا أفتي برنامج سلزنا برنا لما عالتوكا سبتسي وخمزي لهم تقلون هاي تتصبغن قلنا بحكي أملاخن نبيت أملاخن زلوا فقري زي مؤمن بتعمي دقرم كبرنا أملاخ يخون نشتي كنت لينا مو بدحريو نافتي نايلوم معلتي بحبرة النريو على እግዚአብሔርና وهن كيدينا حبرنا أملاخ يخون كلاتنا هنصلينا لعلن قدوسن زلالمون زخونكا بروخ سمياو أبو بذا ساعات زيها بشم يسوس كريستوس بمحبر درجة أبكر ميخا بفرحن برعدن هم قطقاتن أبكر ميخا نمتصالون نسها عبي أملاخيخا زيابير أملاخي اللونت كافلتنان اللونت كأمينان زيابير أملاخ بذا ساعات زيها بشم يسوس كريستوس نبكر ميخا نغرب لنا أمو بنبلو بنزاربو بنقبرو زبالة كله سمرتك أما أخلنا خون نتصللونا يا بهير أملاخي بزوريا ما أدق قال كالنا أمو قال كابار خلنا يا بهير أبوز خلوس لتقبرا زينا نمسكنك كبر دما نبكالونا بقويتانا مدحانينا بيسوس كريستوس شميلك آمين كبرنا أملاخي خون بتعامي دس زبل نعمله وان سنحنا أنا بوزح جيزي أبقى لقى قلوتات راخيبنا لنا مس زمرتي ناي حبرة كندا تعمل صوت وحبتي أجن تاشم سلت خبدنا وزح جزين متوع عستاي تقولنا كبرنا أملاخ يخون بتعمي زوز وندرفول صبوا زخنا عمل خوجي زيت أني حنا بتعمي قويتاي بارق خمس إنجنير حويز ولا برقتنا يا أخي زيابير مسكن بتعمي دسولنا ما أخلنا محلا وكي معلتي كبرنا أملاخ يخون خلاتنا خمن فلتو عبزي قنيات زي بزعبا بحلي وإذا من فساو بحلي قصقاس زبلينا حزنا دلنا مالتي سلازي أخبت مجمر تام توي زرعنا يوم أبتي من فساو بحلي زبل حسابات أو زلون أسانار استينا بستفل عليه أقل قلتي بتي زرخبنا إنا يسنبت عدل إن تزرعنا نخيد دلنا درجة مبزحته إنه مهارو دلنا أنت دا أستبهلنا براكتيكالي أب بفلايكا زي دحلفة كنيات زرعنا يو تمرتي تاينيرون تدعيلنا أمنن حدنا عفتي محبراوي نابرا زلو نجاراتنا نمهر دلنا عليه أوجليو عزيو بدهيو challenges قبره كايو نجازع رسخة رئيس قبره كايو أو كلمة زي أبير كتقرب قبره كايو أكيد خاطر عريس قبره كايو في اللايك نايد حلف سنبت نبرة خا كلاتنا نفلت أينا ناي كلاتنا سقعتنا كلاتنا فرحات كا سلزو خونتي كان عنا زبها النجارات بون عنا جابير مسكن حبرة كهلونا كم زلوا تبوز خونه حساباتنا تمهيرنا والد لو معلتي تي براكتيكال خوينو ويدما أفتي نحد حدنا دلو زي كونسي كفيلاوي ون تي حسابات overall نحد حدنا حبرة ون زي تكم قاخنسو تداريك تملأختو جن مس أملاخ زلو نجاراتيو زخون مالتي نسو دما بزح جزء قلتي عم مدرخ نمسواخ ديدا فرو تمرتي يوم مالتي ويدما سبكتيو كن لو معلتي خنزار ولينا نسود ما انتايو هابو دبل هابو دبل حسابي زابير مسكن ويدما بزعبا مهاب بينا خنري مالتي بزعبا مهاب كنزار بن كلنا كم فعد أملاخ لو معلتي نيريو حسابات بزعبا مهاب لنا خنزارب كلنا تي أبتحتي مهاب دبهال نوسان أرستي بزح نجارات كنت أكسنا خلينا والديو جن بحفشة نتي أبود اللو نوسار أرستي زي كونتي تي جنرال حسابات مهاب دبلينا كنزارب كأول ما مر نتكرلو أبتي نوسار أستدماني تي بفلاي مس محبر أملاخ زي تتحاجة مس قلة سبات قلة دي كونسي thank you سعوي مس person مس أملاخ تتحاجة نجاراتنا نري مالتي مغنياتو بزعبا مهابيلنا هنزارب كلنا أم مهاب زل علو نجارات له حكي بزعبا عشر
ናይ ፍታው መሃብ ሞባ ምጽዋት ቦኽራት ገለ ድበሃሉ ነገራት እዚኦም ኣብ መጽሓፍ ቅዱስና ተጽሒፎም ንረኽቦም ስለ ዝኾኑ እዚኦም ንኡሳን ኣርእስቲ እዚኦም ኣብ ዝተፈላለየ መዓላታት ዝውዕሉ ግናኸ ኣብ ትሕቲ መሃብ ድበሃል ኣርእስቲ ዝጥርነፉ ሓሳባት እዮም ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ግን ናይ እዚኦም ኩሎም ሓባር ረቑሕ ነዚኦም ኩሎም ደራኽቦም ግን እንታይ እንተዳኢልና ግን መሃብ ዝበሃል እዩ ማለት ሓቀይ ናይ ፍታው መሃብ በሉ ዕሽር በሉ ናይ ፍቕሪ ህያብ በሉ ካልእ በሉ ኩሉ እንታይ ኣለዎ እንተዳኢልና ወይ ብድሕሪት ወይ ብቕድሚት መሃብ ድብል ነገራት ግን ኣለዎ ስለዚ ኩሎም ኣብ ምንታይ እዮም ድጥርነፉ ኣብ መሃብ ድበሃል እዮም ድጥርነፉ ስለዚ ብዛዕባ መሃብ ኢና ክንዛረብ ኣብኡ ድማ ሞራ ተውኪርና ንዛረበሉ ነገራት ከዓ ኣብቲ ምስ ማሕበር ኣምላኽ ወይ ድማ ምስ ዕዮ ማሕበር ኣምላኽ ዝተተሓሓዘ ነገራት ኣብኡ ኢና ክንርኢ ማለት እዩ ሎም መዓልቲ ንሪኦም ሓሳባት ሕፅር ዝበለ ኣርእስቲ ወይ ድማ ግዜ ወሲድና ንሪኦ እቲ ቀዳማይ ሓሳብ መሃብ መጽሓፍ ቅዱሳዊ ድዩ ዝብል እዩ እዚ ሕጂ መጽሓፍ ቅዱሳዊ ድዩ መሃብ ድብል መቸም ከም ሕቶ ክለዓል እንከሎ ምናልባሽ ኣብ ገሌና ዝለዓል ሕልናዊ ስነ ሞጎት እንታይ መጽሓፍ ቅዱሳዊ ድዩ ኢልካ ዶ ከይሕተት ድዩ ዝብል ሓሳባት ክመጻና ይኽእል እዩ ግን እንታይ ማለት እዩ ምዃነይ ክነግረኩም እየ ማለት እዩ ወይ ሕተት እዩ ካልእ ንሪኦ ከዓ እንታይ እንተዳኢልና ከዓ መሃብ ንመን እዩ ንመን ኢና ባንህብ ክንህብ እንከለና ወይ ድማ መሃብ ድበሃል ክንመሃር እንከለና ሲ እቲ መበገሲ ነጥብና መሃብ ንመን እዩ ንመን ኢና ንህቦ ምክንያቱ ሓደ ግዜ መበገሲ ነጥብና ቁኑዕ እንተደኣ ደይኮይኑ ኣብ መሃብ ንመን ክንህብ ከም ዘሎና ወይ ድማ ንመን ንህብ ከም ዘሎና ንመን ክንህብ ከም ዘሎና እቲ ቀዲሙ ዝመጽእ ንመን ንህብ ከም ዘሎና እንተደኣ ደይተረዲኡና ሓደ ግዜ እቲ መሃብ ድበሃል ንባዕሉ ብፍላይ ካብ ዚ ምዕራባዊ ዓለም ስለ ዘሎና ኩሉ ነገራትና ምስ ገንዘብ ዝተተሓሓዘ ነገራት ስለ ዝኾነ ብጣዕሚ ዲፊካልቲ ማለት እዩ ሓቀይ ርትዒ እንተደኣ ደይሃልዩ ካብ ርትዒ ዝተበገሰ ድርኺት እሞ ከዓ ናብቲ መጽሓፍ ቅዱስ ዝብለና እቲ ዝህብ ብሕጉስ ልቢ ይሃብ ወይ ድማ ብፍታው ይሃብ ዝብል ነገራት ናብዚ ርትዒ እዚ ክንመጻሉ ንኽእል ደራኺ ሓይሊ እንታይ እንተዳኢልና ንመን ንህብ ከም ዘሎና ወይ ድማ ንመን ከም ንህብ ክንርዳእ ክንክእል ኣለና ማለት እዩ እዚ ከዓ እቲ ቀንዲ ኣገዳሲ ነገራት እዩ ማለት እዩ ሳልሳይ ምስቲ ዝዓበየ ኣርእስትና ሒዝናዮ ዘለና ከዓኒ ዝምድና መሃብ ምስ መንፈሳዊ ባህሊ እንታይ እዩ እቲ ባህሊ ዝበሃል ነገራት ምክንያቱ ከም ባህሊ ጽቡቓት ዝነበሩ ነገራት ኣብ ድሓለፈ ግዜ ትዝክሩ ተደኣ ኮንኩም ሲ ባህሊ እንታይ ኢልና ነርና ካብቲ ሓደ ባህሪ ናይ ባህሊ ሲ እንታይ ኢልና ነርና ባህሪ ናይ ባህሊ ተወራራሳ እዩ ኢልና ምሻከ ባህሊ ኩሉ ግዜ ይወራረስ እዩ ድውረስ ነገራት እንታይ እዩ ከዓ እንተዳኢልና ኣብ ገሊኡ እቲ ጽቡቕ ነገራት ከም ደለዎ ተዓቂቡ ወይ ድማ ተወሪሱ ዝቕጽል ነገራት እዩ ኣብ ገሊኡ ከዓ እቲ ጽባቑ ከየጥፋእኻ ምናልባሽ ዕብየት ትውስኸሉ ትኽእል ኢኻ ሓቀይ ኣብ ገሊኡ ግን እቲ ድኸፍአ ነገራት ነቲ ጽቡቕ ባህሊ ኣጥፊእኻ ብኻልእ ነገራት ክትክኦ ከለኻ እዩ እቲ ድኸፍአ ነገራት ማለት እዩ ሓቀይ ስለዚ ጽቡቕ ዝኾኑ ባህሊ ክውረሱ ዘለዎም ነገራት ኣብ መጽሓፍ ቅዱስና ኣብ ህይወትና ብፍላይ ከዓ ከም ኣገልገልቲ ክንፈልጦም ዘሎና እሞ ከም ባህሊ ጌርና ክንሕዞም ዘሎና ነገራት ስለ ዘለው ኢና ስለዚ ዝምድንኡ እንታይ እዩ ናይ መሃብ ምስ መንፈሳዊ ባህሊ ዝምድንኡ እንታይ እዩ ራብዓይ ሓሳባት ንሪኦ ድማ ናይ መሃብ በረኸት ድብል እዩ መሃብ በረኸት ኣለዎ ሓደ ግዜ ኣብዚ ናትና እኳ ሶፋር ከምኡ ክስታይ ተደይገበርኩ ግን መሃብ በረኸት ከም ዘለዎ ምምሃር ከም ሓደ ገበን ወይ ድማ ከም ሓደ ኣበሳ ኮይኑ ዝረኣየሉ ነገራት ድማ ትሰሚዕ ኢኻ ማለት እዩ ክልቲኡ እዩ እቲ ድህብ ብሕጉስ ልቢ ደኣ ይሃብ እምበር ብመለክዒ ናይ መጽሓፍ ቅዱስ ተጽሒፉ ወይ ድማ ከም ደለዎ ሰፊሩ ንረኽቦ ከዓ እግዚኣብሔር ክትህብ ከለኻ ከዓ ይባርኽ ምዃኑ ከዓ መጽሓፍ ቅዱስ ነጊሩና ኣሎ ማለት እዩ እዚ ነገራት እዚ ኣብ ግምት ምእታው ከዓ በሳ ኣይኮነን ዓጥያት ኣይኮነን ማለት እዩ እቲ ስናተ ቢዝነስ ማለት ከምዚ ከም ቢዝነስ ወሲድካ ትሪኦ ነገራት ኣይኮነ ማለት እዩ ተደኣ ደይኮይኑ ከዓኒ ንዕኡ ከይተዛረብካሉ ስቕ ምባል ከዓ መጽሓፍ ቅዱሳዊ ይኮነን ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ባዕሉ እንታይ ገይርዎ ስለ ዘሎ ኣስፊርዎ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ነዚኦም ኩሎም ሓቅታት ክንርድኦም ሚዛናዊ ዝኾነ ሓሳባት ክህልወና ክኽእል ኣለዎ ማለት እዩ ሃገር ሰላም ኣይ ሰላም
እግዚአብሔር መስገን ናይሎም ማዓልቲ መልእኽተይ ኩሉቲ ክልተ ምዕራፋት ደተኮረ እዩ ክልቲኡ ምዕራፋት ከነንብቦ ስለ ዘይንኽእል ሎም ማዓልቲ ኣብዛይ አንብቦን እየ ግን ኣብ ካልኣይ ቆሮንቶስ ሻምናይ ምዕራፍን ታሻይ ምዕራፍን ደሎ ሓሳባት ምናልባሽ ዕድል እንተደኣ ረኺብና which is ጊዜ ተደኣ ረኺብኩም ከሻምናይን ታሻይ ምዕራፍን አንብቦ ዛዕባ መሃብ እዩ ዝዛረብ ኣብኡ ሐዋርያ ጳውሎስ ማለት እዩ መሃብ መጽሐፍ ቅዱሳዊ ድዩ ዝብል ኣርእስቲ ከነልዕል ከለና ንምንታይ ከምኡ ድብል ዘለኹ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጽሒፉ እንድሕር ሃልዩ ኮይኑ ወይ ድማ መጽሐፍ ቅዱስና ኣለዎ እንተደኣ ኮይኑ ከም ክርስቲያናት ወይ ድማ ከም ኣመንቲ ሓደ ግዜ ብዛዕባ ቃል ወይ ድማ ቃል ኣምላኽ ድብል ትምህርቲ ክንርኢ ከለና ርኢናዮ ነርና ድልዓለ በዓል ስልጣንና ህይወትና መን እዩ እንተደኣ ኢልና ቃል እግዚኣብሔር እዚ ሕጂ ዝዛረቦ ዘለኹ ክኸውን ዘለዎ ዝዛረብ ዘለኹ ክኸውን ዘለዎ ክዛረብ እንከለኹ እዚ ድልዓለ በዓል ስልጣንና ህይወትና ብሓቂ ቃል እግዚኣብሔር ዲ ቃል እግዚኣብሔር ኣይኮነን ድብል ነገራት ንነፍሲ ወከፍና ኣካይዳና ባዕልና ንምልሶ እዩ ማለት እዩ ሓቂ ሕጂ ከምኡ እዩ ኣይኮንኩን ድብል ዘለኹ ግን በቲ ሪኦተ ናይ ኣምላኽ በቲ ናይ መጽሐፍ ቅዱስ ሓሳብ ግን ድልዓለ በዓል ስልጣንና ህይወትና ክኸውን ዘለዎ መን እንተደኣ ኢልና ቃል እግዚኣብሔር ሓቂ ቃል እግዚኣብሔር ኣነ ክሓስብ ከለኹ ቃል እግዚኣብሔር ኣብ ቃል እግዚኣብሔር ዓበይቲ ሰለስተ ነገራት ኣለው ቃል እግዚኣብሔር እንታይ ይመስልኩም ቀዳማይ ቃል እግዚኣብሔር መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ከዓ ስለ ዘሎ እዩ ማለት ቃል እግዚኣብሔር መንገዲ እዩ ሓቂ መንገዲ እዩ ምክንያቱ ቶም ዝስዕብዎ ዝነበሩ ሐዋርያት በቲ ምህሮ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክኸዱ እንከለዉ እንታይ እዮም ቶም ደሳድድዎም ዝነበሩ እንታይ በዛ መንገዲ እዚኣ ዝኸዱ ዘበሉ ኩሎም ኢሎም ኣሎ በይነይት እንተደኣ ኢልና በታ ናይ ክርስትና መንገዲ ማለት እዩ ሓቂ እንት ቃል ኣምላኽ ተጻሒፉ ደሎ ስለዚ መንገዲ እንተደኣ ኮይኑ እንታይ እንተደኣ ኢልና መጽሐፍ ቅዱስ ክዛረበና ከሎ ከምኡ ኢልዎ ስለ ዘሎ እዚኣ ብዙሕ ግዜ ዝጠቕሳ ብፍላይ ብሓደ ግዜ ነጊረኩም ነይረ ሓንቲ ሓፍቲ እዛ ትምህርቲ እዚኣ ክትመሃራ ቆላ ላይት ስለ ዝረኸብኩ ንዓይ ብጣዕሚ ኣፍታይ ኮይኑ ብዙሕ ግዜ እኮ ሰሚዐ ኣለኹ ብዙሕ ግዜ እውን ብካልእ ሓሳባት ሰብኢ ከላ ኸውን እየ እኮ እዛ ናይ መን ሽሙ ማለት እዩ ናይ ኢያሱ ንኢያሱ ክዛረቦ ከሎ እንታይ ኢልዎ ካብቲ መጽሐፍ ሕጊ ንየማን ኮነ ንፀጋም እንታይ ኣይትግበር ኢልዎ ኣይተግልስ ማለት እንታይ ማለት you have to walk on there ማለት እዩ ሓቂ ኣብኡ እንታይ ግበር እንተደኣ ኢልና ኪድ ማለት እዩ ሓቂ ንየማን ወይ ድማ ንፀጋም ማለት እንታይ እንተደኣ ኢልና ክትከይድ ከለኻ ንየማን ወይ ድማ ንፀጋም እንተደኣ ኣግሊስካ ካልእ ነገራት ኣሎ ማለት እዩ ስለዚ ምግላስ ዝበሃል ነገራት እንተደኣ ድሃልዩ you have to be there ማለት ኣብኡ ክትከውን ኣለካ ኣብኡ ከዓ ክትጓዓዝ ኣለካ ማለት እዩ ስለዚ ቃል እግዚኣብሔር እንታይ እንተደኣ ኢልና መንገዲ እዩ ማለት ቃል እግዚኣብሔር መንገዲ እንተደኣ ኮይኑ እንታይ ክትከውን ኣለካ ማለት እንተደኣ ኢልና ኣብኡ ኢኻ ክትከውን ዘለካ ማለት ነቲ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ደሎ እንተደኣ ደይ ትገብሮ ኮይንካ ኣካይዳኻ ካብኡ ኣንጻር እንድሕር ኮይኑ ብኸም ዓይነት መንገዲ እንተደኣ ደይ ትኸይድ ሓሊኻ ብመለክዕ ናይ መጽሐፍ ቅዱስ ካብቲ ቅዱስ ጽሑፍ እንታይ ጌርካ ኣለኻ ማለት እዩ ንየማን ወይ ድማ ንፀጋም ወርኤቨር መዐቀኒ ስለ ዝኾነ ካብ ክልቲኡ ካብ ሓዲኡ ናብ ክልቲኡ ናብ የማን ኣላጊስካ ማለት ናብ ጽቡቕ ኣላጊስካ ማለት ኣይኮን ይኮነ እንድዛረብ ደሎ ንየማን ወይ ድማ ንፀጋም ኣይተልግስ ማለት እዩ ናይ ኤርማ ሓዊ ኣይኮነት ኤርም ድኾነ ነገራት እንድሕር ኮይኑ ፀጋም ይበላ ኣሎ ገለ ይድለካ ንየማን ዙግ ንኽልቲኡ ንየማን ኣይትኸይድ ንፀጋም ኣይቱ ኣብኡ ጥራሕ ኪድ ማለት እዩ ኣረ ወክ ኦንደር ስለዚ እዚ ነገራት እዚ እዩ ዝዛረብ ደሎ ስለዚ ድልዓለ መለክዒ ናይ ህይወትና መን እንተደኣ ኢልና ቃል እግዚኣብሔር ስለዚ ክንሓስብ ከለና ቃል እግዚኣብሔር ድብሎ ነገራት ጥራሕ ኢና ንሓ ካልኣይ ቃል እግዚኣብሔር እንታይ እንተደኣ ኢልና ብርሃን እዩ ሓቂ ምሽ ብርሃን እዩ ቃል እግዚኣብሔር ምሽ መጽሓፍ ቅዱስ ከምኡ እዩ ቃልካ ንእግረይ ንመንገደይከ ንእግረይ መብራህቲ ማለት እንታይ ማለት እዩ እንተደኣ ኢልና ክሓስብ ከለኹ ብዛዕባ እዚ ነገራት እዚ ኣበየናይ ጠጠው ኢልካ ከም ዘለኻ ከፍልጠካ ዝኽእል እዩ ማለት እዩ ብርሃን እንድሕር ኮይኑ ሓቂ ምሽ ኣበየናይ ጠጠው ኢልካ ኣለኻ ኣበየናይ ጠጠው ኢልካ ከም ዘለኻ እንተደኣ ደፍልጠካ ኮይኑ ከዓ ባይ ዲፎልት ኣበየናይ ጠጠው ክትብል ከም ዘይብልካ ከዓ ኣፍሊጥካ ኣሎ ማለት እዩ ሰረዳ ኣንስተ ኣገር ሰላም مش كم زين تمام تيجي سلاتكم بزي أطرحكم توصوا اندحر إلو حدا سبسي بدحريو عقد سلابيلوسي
በዚህ አኽት ወጹ የብልኩም እንተ ደይበለሲ ጸገም የብሉ እንታይ ማለት እዩ በዚህ አጥራይኹም ክትወጹ እንድሕሪሉስ ከይተዛረበ ከሎስ በዚህ አኽት ወጹ የብልኩም ምን ኢሉ ደሎ ማለት አገር ሰላም ስለዚህ ቃልካ ንእግረይ መብራህቲ እዩ ንመንገደይ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመንገደይ ድማ ብርሃን ይኽብል ከሎ እቲ ቃል እግዚአብሔር ብትክክል እንተ ንነብረሃሊና አበይ ስታንድ ጌርና ከም ዘለና አበይ ጠይጠው ኢልና ከም ዘለና ንፈልጠሉ ማለት በተዛዋሪ መንገዲ አበይ ጠጠው ክንብል ከም ዘይብልና ከዓ አፍሊጥና አለ ማለት ሳልሳይቲ ደዓበየ ነገራት ከዓ ቃልካ ንእግረይ መብራህቲ እዩ ክዛረብ ከለካ እንታይ እንተ ዳይልና አማዕዲና ንተስፋና ክንሪእሉ እንኽእል እንታይ እንተ ዳይልና ቃሉ እዩ ንመንገደይ እንታይ አማዕዲኻ ክትሪእሉ ትኽእል ማለት ስለዚህ ቃል እግዚአብሔር ናይ ህይወትና መዐቀኒ ድልዓለ በዓል ስልጣን ናይ ህይወትና ኩሉ ግዜ ክንሓስብ እንከለና ክገብሮዶ የብለይን ንድብሉ ነገራት ብሙሉኦም ክርክር መዕፀው ክገብሩ ዝኽእሉ ወይ ድማኒ ሓደ ግዜ ምስምዒት ዝተተሓሓዙ ነገራት ከነገረኩም ምዛር እስቲ አዳሕራይ ክትርጉማ እዚኣ ብዙሕ ግዜ ስለ ድዛረባ ምሽ ህይወት ኩሉ ግዜ ኣብ ክልተ እንታይ ዝኾነ ኣብ ክልተ ነገራት ተቐድቃድ ኢልና ምሽ ሓቀይ እንታይ ሓደ ግዜ ስምዒት ዝጠልቦ ጠለባት ንምስሳይ ሓደ ግዜ ከዓኒ ንምንታይ ነቲ ኣብሶሉት ዝኾነ ትሩዝ ዘይልወጥ ናይ መጽሓፍ ቅዱስ ሓቂ ንዕኡ ምስኡ ምውጋን ስለዚ ኣብዚኦም ክልቲኦም ነገራት ኢኻ ኩሉ ግዜ ትፍተን ኩሉ ግዜ ሽዑኡ ስምዒት ዝጠልቦ ጠለብ እንተ ግብረ መልሲ ትህብ ኮይንካ ናብቲ ኣብሶሉት ዝኾነ ትሩዝ ወይ ድማ ናይ መጽሓፍ ቅዱስ ሓቂ ዘይልወጥ ሓቂ ናብኡ እንተ ደይወጊንካ መንገድኻ ስዒትካ ኣለኻ ማለት ስለዚ ሓደ ግዜ ስምዒት ዝጠልቦም ጠለባት ንበል ሕጂ ማለት ኩሉ ግዜ ብዛዕባ ፋይናንስ ክትዛረብ ከለኻ ብፍላይ ኣብዚ ዘለናዮ ምዕራባዊ ዓለም ምስ ምንታይ ዝተተሓሓዘ እንተ ዳይልና ምስ ኣካውንት ዝተተሓሓዘ ምስ ናይ ጽባሕ መደባት ዝተተሓሓዘ ስለዚ ኩሉ ግዜ አንተ ምንታይ ያለው እንተ ዳይልና ኣብ ካልኩሌሽን አንተ ይቆምል ነር ኢንጂነር ሓዊ ነዚኣ እስታ ገይሩሲ 30 ገለ መልታትን ኢሉስ ንሓንቲ እስታይ ክንደ ገይሩዋ 10 ሳንቲም አባ ኩሉ እዚ ሰብኣይ ዝስ ካልኩሌት ገይሩ ገለ ኢለ እስታይ ገብር ነር ማለት ናይ ካልኩሌሽን ናብራ እዩ ደሞዝ ውስዳ ቢልካ አካውንትኻ ክትርኢ ከለኻ ናብኡ ክስታ ክትገብር ከለኻ ዕሽር ድበሃል ነገራት መሃብ ድበሃል ነገራት ክመጽእ ከሎ ስምዒት እንታይ ይድጠልብ እንተ ዳይልና ገንዘብ የለን ጽባሕ ከምዚ ኣላ ኢዱ ደይልወጥ ናይ መጽሓፍ ቅዱስ ሓቂ እንታይ ይድብል ሃብ ኢዱ አገር ሰላም እንታይ ይድብል መጽሓፍ ቅዱስካ ሃብ ስምዒት ከንታይ ይብል ጽባሕከ ይድብል ማለት ህይወት ኣብዚ ኣያ ትቕርቀር ሕጂ ኣበይ ኢኻ ትውስን እዩ ሕጂ ምስ ዘይልወጥ ናይ መጽሓፍ ቅዱስ ሓቂ ዲኻ ትውስን ወይሲ ኖ ጽባሕከ ናይ ካልኩሌሽን ናብራ ናይ እምነት ናብራ ናይ ካልኩሌሽን ናብራ በበይኑ ናይ እምነት ናብራ مش كم يقول زعبا داب دحراي كلمة أصل لزخنا بزعبا ناي جنزب ما هب كزارب كله تدقر مني نجارات مسحلاوي عزرار باخ زارب كله سي مستي عزيو صبوا زخنا قالت زخنا نجارات مزري يعتعيزي تزاريبه كم حرستاي جيروح أمان يلن مش حاجة أما يراي متحف قدسون تتحف حرستاي عزيو أماني ما يوقع አይፈል ማይ ከምዝ ወቅ አሚኑ እንታይ ድገብር ተዳይልና ዘር ኣብ ሓረስታይ ካልኩሌሽን ዝበሃል ነገራት የለን ካልኩሌሽን ተዳዓ ዝገብር ሃልዩ ድማኒ በዘራርባ ናይ ተዓዲ ኣዝዩ ፍንፉን እዩ እንታይ ዝበልዕ እንድሕር ኮይኑ ዘራእቱ ዝበልዕ እንድሕር ኮይኑ ኖ ዘርኡ ዝበልዕ ሓረስታይ ዋላ መሬት ቀውጥ ትኹን ነታ ክትሕለፍ ዘለዋ ነገራት ብኸመይ ይሓልፋ زرقو جنا يبلعني مغنيات حارستاي أماني زرقو أنت أزري ويخم زبوا كل زفلت إمبري بأمنتي أنت عايز قبر تراينا زر ماله ساز متحف قدوس هودي لنا خن الزارم كلنا أما متحف قدوس يزلو قال يجزي أبيهر يوم مبالن يسام متحف قدوس يزلو قال يجزي أبيهر سيد مبالن كلت يوم ببينهم سلزقون إيو متحف قدوس هوديو إلنا نزارب دلنا مهاب
ናይ መጽሓፍ ቅዱስ ኣገልገልቲ ብዛዕባ እዚ ነገራት እዚ ምኽሪ ክህቡ ከለዉ እንታይ እዮም ድብሉ መሲልኩም ብፕላን ኦፍሊ ንስኻትኩም ከምኡ ኢኹም ትነብሩ ኢለ ይሓስብ ኩሉ ሰብ ብፕላን ይድ ነበር ኦኬ ፕላን ምግባር ከዓ ሓጢያት ኣይኮነን ኣበሳ ኣይኮነን ፕላን ክትገብር እንከለኻ እንታይ ኢኻ ትገብር ተዳኢልና ኣታዊታትካ ወጻኢታትካን ትፈልጥ ኣብ ኣታዊታትካን ወጻኢታትካን ሊስት ከተስፍሮም እንከለኻ እንታይ ኢኻ ትገብር ተዳኢልና ኩሉ ግዜ ዘይልወጡ ዓበይቲ ወጻኢታት ኢኻ መጀመርታት ኣይትገብሮም ተስፍሮም ሓቂ ምሽ ናይ ገዛ ክራይ ሊሓስብ ሰብ የለን ቸም ቀዳማይ የስፍሮ ሓቂ ድሕራብ ገዛ ክራይ ንነብር ሃሊና ማለት ግሮሰሪ ናብ ክልተ ሰሙን ዲና ንወፅ እንድሕር ኮይና ማለት እዩ ከምናትና ኣብ ናይ ገዛና ተኾንኩም ገሊኹም ኣብ ሰሙን ተወፅ ተኾንኩም ከዓ ድሓን ፀገም የብሉ ተውፆም ምስቶም ፕላን ንቸርች መሃብ ድበሃል ነገራት ምስቶም ዓበይቲ ወጻኢታት ኣብ ፕላን ከኣቱ ክኽእል ኣሎ ኣይ ኣሜን ስብከት እዚ መቸም ኣሜን ኣይብልኒሽ መጽሐፍ ቅዱሳዊ እንድሕር ኮይኑ ኣሜን ምባል ጽቡቕ እዩ ወይታ ይባላ ስለዚህ ኢና ንስምዒ ዝጠልቦ ዲና ግብረ መልሲ ንህብ ወይስ ነቲ ናይ መጽሐፍ ቅዱስ ሓቂ ኢና ግብረ መልሲ ንህብ ስለዚህ ኢና መጽሐፍ ቅዱሳዊ ዲኑ ክንብል እንከለናሲ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጽሒፉ ኣሎ ድዩ ማለትና ጥራሕ ደይኮነሲ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ስለ ዘሎ ድላዕለ በዓል ስልጣን ከዓ ናይ ህይወተይ ቃል እግዚኣብሔር ስለ ዝኾነ ነቲ ቃል እግዚኣብሔር ዝብሎ እየ ድእዘዝ ኢና ንብል እዩ እትዕዱ ስለዚህ ከም ኣብ ካልኦት ጽላታት ናይ ህይወት እንኮላ ያብዚ ቃል እግዚኣብሔር ድላዕለ በዓል ስልጣን እዩ ናይ ህይወትና ማለት ኣብ ናይ ሰብ ቆሮንቶስ ኣብ ሻምናይ ምዕራፍ ክትርእይዎ ከለኹም ብዛዕባ እዚ ዘለዎም ጸጋ ነተን ማሕበራት እቲ መሃብ ክስታይ ክገብር እንከሎሲ እቲ ኣባታተን ደሎ ጸጋ እዩ ድዩ ከማን ገሊፅዎ ደሎ ሓቂ ኣማይራይ እቲ ኣባታቶም ደሎ ጸጋ እቲ ናይ መሃብሲ ጸጋ ምዃን ኣምላኽ ዝጸጋ ኣብዚሕሎም በቃ እቲ ኣባታቶም ደሎ ጸጋ ክትፈልጥዎ ኢሉ እዩ በዓል መቆደንያ ድነግሮም ግና ክዛረቦም እንከሎ ከዓ ካብ ደለዎም ጥራሕ ደይኮነሲ ታኢሉ ተዛሪቦም ደሎ ዳስ ወይ ኣነንብቦ ካብ ደይብሎም ጥራሕ ደይኮነሲ ካብ ጥልቂ ድኽነቶም ካብ ጥልቂ ድኽነቶም ማለት እንታይ ማለት እዩ እንተዳኢልና ብዛዕባ ናብራ ሰብ ክነብሮ ዝግብኦ ነገራት ሰለስተ መዓልቲ ማስ ትኽበልዕ ኣለዎ ኢሉ ካብ ዝሓስቦ ምሕሳብ ሓንቲ መዓልቲ ሓንሳብ ጥራሕ ድበልዕ ሰብ እቲ ድበልዖ ኣብ መዓልቲ ሓንሳዕ ኸማንሲ ምርጫ ዘይብሉ ነገራት ክኸውን ይኽእል እዩ ምርጫ ዘይብሉ ምግቢ ርዳእና ምሽ ሓቂ ኣብ ገለ እዋናት ከምኡ ሓሊፍና ነርና ኢና ምናልባሽ ጥሜት ዝበሃል ኣቦታትና ገለ መለ ክዝክሩ ከለዉ ናበይ እዮም ድመፁ ተደይ ተጋጊን ናብ 77 ናብ ገለ መለ እዮም ድመፁ ሓቂ ይመስለኒ ተደይ ተጋጊን ኣውታት ንሕና ክንመፅእ ከለና ኣብ ዘበና ምናልባሽ ናብ ምንታይ እዮም ትመፁ 9 ኢኹም ትመፁ 9 ማለት ተረዲኹም ኩሉ ወላ ሓንቲ ነገራት ኣይነበረን ኣብ ዓዲ ሕጂ ድሕራይ እንዳተለምደ ድኸደ ኣብቲ እዋንቲ እንታይ እዩ ተፈሊጥዎ ኣብ ሽዑ ኣብ ሃገርና እንተዳሪኢኹሞ እንጀራ ስርናይ ስጋዕ ድከኣል ኣዴታትና መቸሞ ሓለታት እንደን ስጋዕ ድሕራይ ብገለ ማለሲ ሞር ፕራክቲስ ገይረን ጽቡቕ ገይረን ክሳዕ ክስታይ ድገብርኦ ኣብ መጀመርታ እንታይ ነይሩ ሽሙ ትዝክርዎ ሰሓበኒ ክስዕበካ ብኸም ኢኻ ትቆርፆ ኣማራጭ ዘይብሉ ምግቢ ማለት እዩ ምክንያቱ የብልካን ወላ ሓንቲ ምርጫ ሽዑ ካልእ ነገራት የለን ክሳዕ ከምዚ ዝኾነ ጥልቅነት ድኽነቶም ግን ንምሃብ ግን እንታይ እዮም ነይሮም ተዳኢልና ዕዙዛት እዮም ነይሮም ንገዛ ርእስና ምስ ሰሪሕና ንኣቱ ኣምላኽ ብዝሃበና ነገራት ባይዞ እዚኣ ከይተዛረብኳ ክሓልፍ ኣይደሊኒ ሓንቲ ጥቕሲ ድዛረባ ኣላ እዚኣ ኣታዊኻ እንታይ እየ ድብላነ ሸርፊ ጥዕናኻ ጎይታ ባረክ ይሰኑ ሓፍተይ ኣታዊኻ እንታይ ካይ ሸርፊ ጥዕናኻ እንታይ ማለት መሲላትኩም
أملاخ تعنا سلزهابك إخا تسرح مش حكي كتو تقول لك أنا تعنا إخا تشرف هذا لك هتزعابي أتاو إخا تتم تجن زباي كونه إنت تعنا إخا يدشرف دلوا ماله تعنا إخا ناتكاي كونه أملاخ دهابك سلزه أتاو إخا شرف تعنا إخا ندحر كوينو أملاخ أنت يالله أنت أي ناقد له سبت عنا ندحر قديلاتو كابتم كالوت كلهم مزغدلو ونغرات تزعبي نغرات انتي دي تغدلو سرح حقي اتاوي كوي اتاوينا شرفت عنانا املاخ ذهبنا قمنا املاخ ذهبنا سمخان املاخ ذهبنا نحنا كو ترديكم من لهم نابزه اللاوزي نخنمص ناتنا حساب ناتنا بلان ناتنا ابركتو دبال نغرات يبلون حقي كوينا مصينا مستجيزي እግዚአብሔር زهابو ናይ ተፈጥሮ ሕግ ኸዓ ነገራትና ዓበየ መጽዩ ናምንታይ በጽሕና ናብ በጽሕና መጽና በጽሕና መስበጻና ኸኣኒ ዓቕሚ ኣዳም መስበጻና ኸኣ ክንሰርሓሉ ንኽእል ዓቕሚ ረኺብና ኩሉ በቲ ዝሃበና ነገራት ንዑ እንታይና ጌርና እንተዳኢልና የዕቢናዮ ጥራሕና እምበረይ ናትና ድበሃል ነገራት የለን ተተማሃርና ነቲ እግዚአብሔር ዝሃበና ኣእምሮ ንዑ ተጠቂምና ይናዕቢና ማለት እቲ ምህላው ይጸጋ እቲ ካልኦት ንሕና እንገብሮ አክቲቪቲታት ብሙሉኡ ነቲ ናይ እግዚአብሔር ጸጋ ተጠቀምቲ ምዃን እዩ ጸጋዶ ይقدم ወላስ ናይቲ ጸጋ ተጠቃሙ ምዃን ይقدم አይ ንقدم ኣብዚ ገዛ ሰብ የለ ጸጋ ይقدم ስለዚህ አምላክ ዳሃበና ነገራት ይقدم ክህቦዶ አይ ክህቦን ንማሃብ ዝበሃል ነገራት ኣብ ቀዳማይ ምስራዕሲ ከማ ብሕቶ ኸኣቱ ዝግብኦ ነገራቱን ኣይኮነን مهاب مسكالوت زدليونا رقحيتات أفت قداماي درجة قداماي كسفر زلوا يو أبليستسي قداماي كسفر زلوا زيوم نجارات مسقبركو دحراي شعب زعبات صباحك حاسب كله خاجل سقاتات انت دادي بالله كان زيوم دحان كهبومي دبل نجارات دي كونسي قداماي كجمر كله خراي جزء قدم من بالك نمحبر أملاخ مهاب دبل نجارات قداماي يتصحف سامعوني سامعين يتصحف قداماي كترف دي بلو نجارات أنا دقرمني أبعدنا أخذكر كله حدا نجار كنجاركم بجاه أبصراوي مالك إذا أبصراوي تنوركم سوات تذكروه أبتنا يمجمر تاجيزي جنزب دبها نجارات مش تجمره كندي إني رن مسيلة نهم كدمي 450 قلم التات مبتحنسي I think was 45 أروح عن حمشن مش حكي مانياتو تن 50 أيام ما عرفت قلم التباهي لنسلزو سدان لتين قال لهم ما يرداكم نيزم ما عرفت قلم الدبا أبدفع خوينهم سي عرفت معاس كم دخلوا خيفلتو 10 دبها لقنا يتنكفون أكيبهم من صنعوا كذا كان عرفت خود قالوا شعو أفتاد قالوا لا تشرش كلنا أكيبهم هو بالي تزنا بركال شرزيو أم معبول العالم قدامي عالم بتدلو كعامي خسر حلو تغل بزح opportunities ناي opportunity نجارات ويدما ناي عدلات حدي خنسو جن عوشتنا هذا حدا جيزي مش مهابن داي مهابن دبها النجارات كركرالون ساتكم كوا نفعاتكم كركر يقولكم أجر سلام جن مستي متحف قدس هاو حكي مسؤول تاي نقبر نوق قال لك أبير حكي زي لوط حكي أنا الحالة جيزي حاونا جاك calculation جيرو بزعبا خهل والنازل لو نجارات مس قمت نايت من ناسي كمت انكولو بتحدو وجن بت calculation تجري مخنا سيسي بس literally I was crying ناي بحكي نقرأكم ده تو calculation سبخندي يدميروا مسيلكم تدري تجاجي 100 something هذا مؤمن سي هانتي مئتين تداهيبو ناي كله مؤمن كأن دحر بحانتي مئتين تدميروا سي زي ما حبر زي أسكند زعتاو خلوا واي خليه هانتي مئتي ذهب بتي مينيمم 10 دبها النجارات دحر تزاري بنا غاني إذا سبب زي خندي يدوسد مسيلكم أورحي شح يدوسد مالت أبزي شح يدوسد يلا
هاجر سلام إذا ما كم سلامي أيبلن إني هاجر سلامي جني لا لقد أنا سلام ير كبرنا أملاك سلازي ما تعب قدس هاوي تعب قدس كذا بناخذ له خمسين أبزه بترات معرف 10 فقد شوعته إتني تسألعات خاب إيدك حليف وذهبك لعل أملاخ كأبروخ يكون إلو بارخو أبراهام دما كاب كل زمارخو عشر هابو إلو نتي ملكة صديق زبحال أب مصحف قدس نازل له مالتي زلواوين 20 كل عشر مدر دما كاب زرئي مدري كونه كاب فريقهم كونه نسو ناي من يدبل ناي እግዚአብሔር እዩ ني እግዚአብሔር እንታዩ ዝተቀደሰ እዩ እግዚአብሔር ዝተቀደሰ ይስከንበል እስክንድገማን እግዚአብሔር ዝተቀደሰ እዩ ብሓለፈት ዝክሩ ተዳኹምኩም ሓውና ዳኒ ክምህረና ከሎ ብዛዕባ ቅድስና ብሓንቲ ነገራት ጀሚሩ እግዚአብሔር ቅዱስ ይኽብል ከሎ ቅዱስ ዝብል ሓሳብ ቃል ብቃሉ ትርጉሙ እንታይ ኢሉ ከማያኻ ዝተፈልየ ማለት ሓቂምሽ ዝተፈልየ ማለት እንታይ ማለት እንተዳኢልና ምክንያቱ ቅድስና ወይ ድማ ቅዱስ ዝብል ነገራት ሓደ ጊዜ ንዓና ኣብ እምሮና ዝመጻና ቅዱስ ዝብል ሓሳባት ክልዓልን ከሎ ምስ ምንታይ እዩ ድመጻና መሲላትኩም ምስቲ ናይ ሞራል ወይ ድማኒ ምስቲ አሉታዊ ነገራት ምዝምድና ተጻይጾታ ዘሎ ነገራት ምስኡ እዩ ቀዳምነት ቅድስና ድበሃል ነገራት ኣብ እምሮና ክመጻና ከሎ ከምኡ ይድኸውን ግን ቅዱስ ድብል ነገራት እንታይ ማለት ይልና ፍሉይ ማለት ምክንያቱ ኣብ መጽሓፍ ቅዱስና ቅዱስ ዝብል ነገራት ንቦታ ተጠቂሙሉ ኣሎ ንንብረት ተጠቂሙሉ ኣሎ ሓቂ ንመዓልቲ ተጠቂሙሉ ታ መዓልቲ ሰንበት ንእግዚአብሔር እንታይ አይቶን ተቀደሰት ንቦታ እግዚአብሔር ክዛረብ ከሎ ዛ ቦታ እዚኣ ዘለኻያ ቅድስቲያ ኢሉ ኣሎ ሓቂ ቅዱስ ማለት እንታይ ተፈልየ ማለት ስለዚ ንእግዚአብሔር ዝተቀደሰ ይኽብል ከሎ እንታይ ማለት ተዳይል እዚ ንእግዚአብሔር ዝተፈልየ እዩ ኣብ ገሊኦም ንገሊኦም ክትምልእን ከለኻ ኣብ ናብራኻ ኣብ ገሊኦም ምምላእ እንተ ደኣ ሃብዮምኻ እቲ ክትወስዶ ዘለካ ካብቲ ካልእ ኣወራሪድካ ደኣ ነቲ ሓደ መላእዮም እምበር ካብቲ ንእግዚአብሔር ዝተቀደሰ ካብኡ እንታይ ኣይትግበሮ እሱ ናይ መን እዩ ናይ እግዚአብሔር ሓደ ቆልዓ ሓደ ጊዜ ከምዚ ገይሩ ቅድም ነጊረኩም ነይረ أبو موبا 20 كلامد يلو كلتا 10 هيبو دحراي زقلعا كم نجر قلعا لا تتصاوتي يخيد نيريلو لا تتصاوت خيد كله نتن كلتا 10 كلتين 10 شرر እንዳበለን خيد نير دحراي مچم تحنتي ካብ ቁጥጥር ወፃ ኮይና خيد አምሊጣቶ ናይ ዓድና ካፋኛ ትራሎ ፋኛ ትራአተ ርያ ቢሎ ወይ ናይ 10 ናይ አምላኽ 10 ተአትያ ይሏ ናይ መናትያ ታናቱ ግን ሒዝዋ አይደለም ንእግዚአብሔር ዝተቀደሰ ይሁን ይሉ እግዚአብሔር ዝተዛረቦ ኣብ ካልኦት ንገለ ነገራት ክጎድልና ከሎ ምውርራት ካብኡ እንተዳ ኮይኑ which is wrong ንእግዚአብሔር ዝተቀደሰ ንእግዚአብሔር ስለዚህ ኣብ ቀዳማይ ክስራዕ ዘለዎ አገር ሰላም دسام عسكم الحساب أصوم بروقات عندي ماتا ويتابعكم مثل بامات الزارب سله دلو يبرنا أملاخ يكون سازي ما هابد بالنجارات متحب قدساوي أبو لي كدان رخبو أبو حدش كدان كان رخبو زد نجاركم أبو كارون توسون كان رخبو نخلينا عليه مهاب نمن يزو وهاب ويد ما نمن ينانه باغنه كلنا نمن ينانه زياخ زارب كلهم ما بغس نطبنا قنعو خون سلازلو ما بغس نطبها قنع انت دا خوينو اتغبرو زبله ነገራት كله بحاغوس يخات غبرو دسيلو كايخات غبرو نمن كم تهب زلخا سلتفلط زي بحنت ነገራት كرداكم يفصينكم كا ايترسعوا هراي كنهب كلنا نمنينا نهب مسيلكم نتي أم محبر أملاخ زلو
ዝግበር ንጥፈታት ብሙሉኡ ንዑ መሳለጢን ምዃን ደለዋ ንጥፈታት ማለት ሕጂ ሓደ ክልተ ገለ መለይልኩም ትፈልጥዎ ነገራት ኩሉ ጸውዑ ኣብዚ ምጽዋዕ አይድልየንን ንኩሉ ንጥፈታት ማሕበር አምላኽ እንታይ ይድልያ እንተዳይልና ገንዘብ ይድልያ ስለዚ ገንዘብ ክንህብ እንኮለና መበገስ ነጥብና ነዚ ንምግባር እዩ እንተዳ ኮይኑ መበገስ ነጥብና ተጋጊና ኣለና كميني تخرداكم مسيلاتكم ابزي بريميريج كونسلين ወይ ድማ ብዛዕባ ቀደም መርዓ ድብል ትምህርቲ ክምህር ከለኹ ሓንቲ ነገራት ይዛረብ ንምንታይ ኢኹም ትምርዓው ኢላ ሓቶም ነቶም ተጻመቲ ማለት ምክንያቱ መበገስ ነጥብኻ ቁኑዕ እንተዳ ደይ ኮይኑ እቲ ትገብሮ ዘበለ ነገራት ኩሉ ግዜ ብመንጸርት መበገስ ነጥብኻ ይኻትሪዮ መምዘኒኡ መዕቀኒኡ ትመበገስ ነጥብኻ ሽዑ ክትገብሮን ከይትገብሮን تمبغس نطبخا ايو فاليو ناتو زمزنو حجي ويرد زغونه تحطو يا نقال سبات انا اي جن سلا ترداني دحراي ندخلنا هنكيد كلنا كن صبو نراداداينا نمتى يكون بات مرعاو دبل حجي حدا حطوتات العل كاب ام حطو حنتي كالعل مالك نمثالي خواتاتهم سي حنتي نقرا نمثالي خواتاتهم سي نفقرهم حقاو مدمدم تامتان كتقبروا له سلاز دلهم ديهم تمرعاو الى حد حق دي كنا كل تفقرات نلاي فقرهم حقاو مدمدم تاخو قبروا له تداخو خلو خينهم قال كيدان كاسرو خلو له قال كيدان ساعه زي اسرو غيزين ساعاتاتن مچم موهاق ساعه زي تفلطه سب حدا نوح غيزين دحريوم حتى يفطروا لي حقي ابديكم بوتا خاب فلاي كريوم يبلون بحد ابصمو زوله بوتا انن ادون شاخن ستي اندحريخو مناسي انت يقبروا له بزيات ايتولنا نهم تقولوا ديو سبح دارينا نخالو سب اندحريخو ممكن تايم تقبروا دلو توليهم حقي مش ناز نغرات حقاو مدمدم تان مغبار ديو يسكو حقاو مدمدم تان مغبار حجز ام منقد دخو اند ايمبر بمصحف قدس مسرت مبغس نطبي يكون مبغس نطبي املاح كجمرن كله مع سيد داني حويت مال سوكوني املاح ام مدري متان كبرو خغلص يلو زي جمرو جماره سلازغونه حدار متعازو قداماي مسمن انترايلنا مس نسخ نسان انا نسان ايكونن مسمن دا انترايلنا قداماي متعازو مس املاح مغنياتو نابكوننت كيمصو نابكوننت كمصو حساب اب زي نبر لهم غيزن ساعاتن املاح امدبو سلاز نبر ينز نغرات زي جميرو سلازي مدب تبلان نايمن انترايلنا نا اغزيابير مس اغزيابير يمتحازو مالك حدار كجمرون كلو انا نسان انا ندبحال نغرات اندحر تجميرو قال كونفليكت خلى عالم كله نتنا نغرات افتاتحو خاب يد جمر كابت ما بغس نطب يد جمر ما بغس نطب خاب املاح اندحر جمير خ كل غيزه كونسيدر تغبرو ويد ما تماخلو املاح دبحال نغرات ال مغنياتو جمارنا حدار من سلازغونه املاح سلازغونه سيز ما بغس نطبي مخان اتعمن قد زفصم فصام يو مالت ايكون تعمن قد زفصم فصام يسيخون دون تدايلنا ون نفقرهم حقاو مدمدم تاي غبرولي ግን መበገስ ነጥብ ግን አይኮነ ናይ አምላኽ ክብሪ ኣብ ምድር ክግለጽ ስለዘለው ኢት መበገስ ነጥቢ ኩሉ ግዜ ቀዳማይ ተሓስቦ አምላኽ ድበሃል እዩ ማለት ነዚ ነገራት እዚ እንታይ ክብል ስለዘለኹ ይችላል ኣብቲ ድግበሩ ነገራት በሙሉኦም ይትግበሩ ዶ ወ ግናኸ ተቀዳማይ ዓላማ ወይ ድማ ተቀዳማይ ምኽሪ ግን መን እዩ ነዚ ነገራት እዚ ወይ ድማ ንመን ኢና ንህብ ደለና እንተዳይልና ግን አምላኽ ድበሃል አለ ህላው መንፈሳዊ አካል ደለው ጀማሪ ናይቲ ማሕበር ድበሃል ነገራት አምላኽ ስለዝኾነ ስለዚህ ነዚ ነገራት እዚ መን ይጀምሮ እንተዳይልና አምላኽ ይጀምሮ ስለዚህ ክትህብ እንኮለኻ መን ይኻትህብ እንተዳይልና ንአምላኽ ትህብ ከም ዘለኻ እንተዳ ደይ ተረዲእካ ንአምላኽ ድበሃል ነገራት አወጊንካ ወይ ድማ ዛ ሓሳባት እዚ አውጪኻ ካብ ኣብቲ ዝግበር ነገራት እንተዳ ጀሚርካ ሓደ ግዜ ደስ ክብለካ ከሎ ትህብ ደስ ክብለካ ከሎ ኣይትህብን ጥራሕ ደይኮነ ማለት እዩ እስኻትኩም ከምኡ ኣይትገብሩን ኢኹም ኣብ ገለ ግዜ ከምኡ ይስማዕ እዩ مس አገልገልቲ ኣብቲ ማሕበር ደሎ ምስ መሪሕነት ገለ እንድሕር ተባኢስካ ዕሽርካ ብሙሉእ ትሕዞ እዛ ኣይተረዳእካ
نسمع زيادة لكم سواء يكونكم انتبهوا أملاخ يو محبري إيلو جميل مصحف قدس كزارب كله أملاخ كزارب كله انتاين محبري دبله أملاخ بزعما هذه النجارات زي باولوس مسؤول كاستتع هذا ده يكون كاين لمسؤول استتع هذا النجارات كزارب كله نعناسي كم أجل قلتي أملاخ كم جبت أملاخ طرح قطعرنا كنيو أي تغيدو لمن ده قدامك قبرو أملاخ ناوانا متقلنا حانت نجار كنجركم بحر نايسب كنجركم هذا سب أبغى نجارات أكتيف دي نبرة نطوف دي نبرة أوكي أب حانت نجارات بدوغنا نجارات عد الرخيبو ناب حانتي دوغنا تعقل قلوت ويقله تجمرتون ويتنسو دي جمرة قنسو بحلاف الند حتى تلا انت دا أهليو انت يقبر تدعي لنا لعلي ما نمسب نتا أقل قلوت يقبر الله ينتفل حكي سلام انتاي جماري عنسو سلازفل أبا قدام ما يتسوى عن تحتات سلازفل أملاخ زي جمرو جمارة سلازخونا محبر نا أملاخ يلكم تقبروا نقرات أملاخ معرخن دي بحكم دبلو كنقرأكم هاي كلا نزي نقرات زين أملاخ دبحال كم بقس نتبع أوتيهم من تقبروا نقرات كأني نعو كونسيدر دي مقبرنا هاني أملاخ معرخن دي يوجيو خاخ نقرأكم هاي كلا كم مسيلاتكم بدردان يد الزارب دلو أبكالي نقرات سبينة تفنيرو نسخاتكم أبزي جمركم ما أقول لوت كالي ندامت أخلو نسوها الحنت نقرات زي بقول خلو أنت دا زي مت خوينو قال نقرات مش هخاص لزلوي حكي مش أبغى زي ممتو لنقرات اللي بعبي هم منفسها وما بقى سنة من كستاين جير كانت نقرات معداكا عبوتو كله نابكم ممرد أنت دا زي مت خاجن سمعت كسمعك خاجن ناي قدن يوم على سلام انتاي تجمر كايو نقرات سلزخونا والد إذا منفسها وعيوت راح يكون بخالي نقراته محبري زبلا أملاخي نا أملاخيكم جنزبكم تو نسبة يكون ما بقى سنة من أملاخيكم أبزحكم من تهابكم من أملاخيكم تو وعوحيدكم تهابكم كان أملاخيكم أبزحنا تهابنا أملاخنا أوحيدنا تهابنا أملاخنا أنا اسمس كستو دبل نجارات كم بقى سنة وسيدكم ديكون عكاهنا سلماني عشركم من قلم التاتكم من كا انت دا حسكم وما حبر أملاح باكم تنكس عسكو انت لا تسمعكم كا مش أملاح تبعسكم نسبايكم كم زيلو متحاب قدس سلازم بعر زمدنو نمن نهبد بالنجارات انت عين تدعيلنا نائمنا قعزي زي نجارات زي اخ زاره نحنا نقول يسوع كريستوس كم ناي بحت مدحنا غيرنا مستقبلنا يو بامنت نابت بامنت دخون قعزو اتينا قعزنا بمملؤ بامنت يدخو كنود ان كلنا مصحف قدس انت يدبلنا ام مدري أنصار إمنت نزل على نجارات بملؤهم فايتنا قبرنا هنا نخيل مش حكي كنود إن كلنا قعزنا ودينا خن بحال كلنا انتينا نبعد صبوا قدلي إمنت تقادين مغنياته نا إمنت قعزو سلازبال مهب نا إمنت نجار نمن نتبعين تسقانا زي نريو أملاخ دبحال اللو إلنا نا أملاخ نهب كم زلونا بإمنت نزعتنا يقعزو بإمنت كأوك كم من نقبرو هذا صلاتنا إمنت قعزو مهب دبحال نجارات أبغى يوب إمنت منبار أبغى يوب إمنت داي منبار دبحال نجارات من الباش لا خوف نولج كخون خيلي داي مفلات كخون خيلي جنا فلتات انت دا حال يوجن عب كله صلاتاتنا هيوت نت بإمنت دعتنا يو بإمنت انتي نقبرو انت دعيلنا نقعزو بإمنت كأن ود إن كلنا صبو قد الإمنت تقادي له تبعيل يدودا مغنيات كل ما أنصار إمنت سلازبون كتبي بالكان نابراخه صباحك قال دبحالو نجارات أنصار إمنتهم
ንዕኦም በዲካ ክትከይድ ከለኻ እምነት እዩ ነዚኦም ኩሎም ነገራት ሓሊፍካዮም ክትከይድ ከለኻ ኣብ መወዳእታ ምስ ኩሎም ካልኦታት አንጻር እምነት ንዕኦም ኮላይ ተቃሊስካ በዲካ ኢኻ ማለት ኩሉ ኣብ ምድሪ ዝገጥመና ቃልሲ ከም መንፈሳውያን አንጻር እምነትና በእምነት ዝጀመርናዮ ጉዕዞ በእምነት መታን ከይንውዲ በእምነት ዝጀመርናዮ ጉዕዞ ምስ ኩሉ ጽላታትና ህይወት መጽሐፍ ቅዱስ ዝጠልቦ ዘበለ ነገራት ብምግባር ግን በእምነት ጀሚርና በእምነት ክንውዲና አራሚን ክሰም በእምነት ጀመርናዮ ጉዕዞ በእምነት ታክን ገብረይና መሃብ ከይቋረጽና አሜን ኮላ ከብደ ይብልና መጽሐፍ ቅዱስ ቆም እዩ ዝብል ናይ አምላኽ ሰባት መቸም ሓደ ጊዜ ንዚ ተረዶም ሓቂ ክዛረቡን ከለው ብዛዕባ ጽባሕ አምላኽ ድበሃል ኣሎ ኢሎም ስለ ድዛረቡ እዮም እንበረይ ነቲ ናይ ሰብ ኩነታት ስለ ዘይተረድዎ ይኮን አነ ንናትኩም ኩነታት ንኽርድኦ ተረዲኹም እንለኹም ካልእ ሰብ ገላጻ የድልን ምሳኹም እንዴት ነበር ዘለ እንታይ ሓሊፋ ንፈልጦን እንታይ ሓሊፋ ንፈልጦን ጭካነ ያይርኢኹም ማለት እዩ ስለዚህ ይፈልጦ አይኮንኩም ግን መጽሐፍ ቅዱስ ለዓለ በዓል ስልጣንና ህይወትና መጽሐፍ ቅዱስ ቃል እግዚአብሔር ንቃል እግዚአብሔር ኢና እንታይ ንገብር እንእዘዝ ራሜን ክሰም ዛ ማሕበር እዚኣ ኩሎም ቶም ምእመና ከምዚ ዓይነት ካልቸር እንተዳ ሃልይዎ ዓበይቶም ንኣሾም መንእሰያቶም ብምልኦም እዚ ባህሊ እዚ ኣብ መንእሰያትና ከነውርዶ ኢና እዚ ካልቸር እዚ ከም ደለዎ ክሰጋገር ንሕና ግን መጀመርታ ካብቲ ዝነበረ እንታይ ንግበሮ እንተራኢልና ንዓቅብ ንውረስ ስለዚህ ናይ እምነት ነገራት እዩ ማለት እዩ እንተ እዚ መጽሐፍ ቅዱስ ክዛረበና ኩሉ ከምዚ ኢሉ ንስኻትኩም ከዓ ብኩሉ እቲ በኣታትና ገይሩና አምላኽ ራእይዎ ምስጋና ዝዓይ ልግሲ ክትህብቱም እዩ እቲ አገልግሎት እዚ ግብሪ እዚ ብብዙሕ ምስጋና አምላኽ ጸብለል ይብል እምበር ጎደሎቶም ቅዱሳን ጥራሕ ይኮነ እንታይ ዝገብር ዝምልእ ትሪኦ ኣለኹም ንመን ኮንሲደር ገይርዎ ንመን እትይዎ ንአምላኽ እንኮላይ ንምስጋና ዝኸውን እምበር ከምዛ ኣብ መንገዲ ዝኸውን ነቶም ንቅዱሳን ዝኸውን ነገራት ምኽንያቱ ንኻልኦት ማሕበር ዝኸውን ነገራት ይዋጻእ ስለ ዝነበረ ንዓታቶም ጥራሕ ይኮነን ድምልእ ትትህቦ ደለኹም ልግስኹም እንታይ ዳ ንአምላኽ እንኮላይ ንምስጋና አምላኽ እንኮላይ ኣለዎ አምላኽ እዩ ነዚ ነገራት እዚ ጀሚሩ ማሕበር ዝበሃል ነገራት አምላኽ ስለዚህ ማሕበር አምላኽ ናይ አምላኽ ምዃና ርትዕ ምህላው መሃብ مستوى أبتو محبر مرحنة زلو متحاز كم زي بقولوا مردا مسوس تحاز نجارات أيكون إذا قبلن كله نتصور النت زي بقولوا أبي كم زعتو زي فلت نقل نجارات استايد خون نعون كله محبر يكون كنت زارب دلو بتنقاقة خطر دوني فاتي ثالثاي مسكيزين صار زمدنا مهاب مسمى فساو بحلي መቸም ባህሊ ክንዛረብን ኮለና ኣብ ዳሓለፈ ግዜ እንታይ ኢልና ነርና ይወራረስ እዩ ኢልና ስለዚ ዝወራረስ እንተዳ ኮይኑ ተቀዳማይ ኣብ ህይወትና እንገብሮ ሞዴል መን እንተዳ ኢልና ክርስቶስ መጽሐፍ ቅዱስና ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ እዚኣ ጽቡቕ ጌርኩም ክትርድኡኒ ይፈቱ ኣብኡ ኣብ ቆሮንቶስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ምስ በለ ንስኻትኩም በትድኽነቱ ምእንቲ ክትብትሙ ሃብታም ክነሱ ምእንታኻትኩም እንታይ ገበረ ኢሉ ደኸየ እዚኣ እቲ ቀሲለ ክነግረኩም እዚኣ እቲ ዓውደ ንባብ እንተዳ ርኢናዮ እንተዳ አንቢብናዮ ብዛዕባ እንታይ ይዛረብ መሲልኩም ብዛዕባ እቲ መሃብ ይዛረብ ደሎ ብዛዕባ መሃብ ክዛረብ ከሎ ሕጂ ኣን ኤግዛምፕል ንመን ኣምጪዎ መሲላትኩም
ንክርስቶስ ኣምፅዮ ክርስቶስ ሕጂ ብዛዕባ ሰብ ምዃኑ ይድዛረብ ክርስቶስ እንታይ ይገይሩ ይድብል ዘሎ ሕጂ ሃብታም ክነሱ ከመይ ዲታ ሃብታም ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ብዛዕባ ክርስቶስ ንሱ ዝርአን ዘይርአን እንታይ ዝገበረ ዝፈጠረ ግናኸ ኢየሱስ ክርስቶስ ንዓና ንምድሓን ኢሉ ክመጽእ እንከሎሲ መጽሓፍ ቅዱስ እንታይ ይድብለና ንሱ ማዕረ ኣምላኽ ክነሱ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምንዛዕ ይረአዮን ምስ በለ መልክዕ ባርያ ወሲዱ ርእሱ ኣሕሰረ ሰብኡን መሰለ ብንብረቱ ኩሉ ድማ ከም ሰብ ኮይኑ ተረኽበ ይብለና ሓቂ ፊሊፕ ባዶ ገይሩ ንገዛእ ርእሱ ማለት ምእንታን እንታይ ይሂቡና እንተዳ ኢልና እምበር ንሱ ሃብታም ክነሱሲ ኣብቲ ክስዕብዎ እንከለዉ ኣበይ ሰፊርካ ኣለኻ ኢሎም ክሓትዎ ከለዉ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ገዛእ ርእሱ ኤክስፕሌን ክገብር ከሎ እንታይ ኢሉ ተዛሪቦም ኣዕዋፍ እንታይ ዝገብራሉ ሰፍራሉ ቤት ኣለወን ወዲ ሰብ ግና ርእሱ ዘጽልለሉ ኣባይቲ እኳ ወይ ድማ ገዛ እኳ የብሉን ዋይ ንዓና ህይወቱ መታንከ ስለዚ ክርስቶስ ሃብታም ክነሱ ንገዛእ ርእሱ ድኻ ገይሩ ንዓና ናብዚ ጸጋ ዝኸእትወና ዝገበረሲ እንታይ እንተዳ ኢልና ርእሱ ብባህል ኤግዛምፕል እንወስቶ ናይ መሃብ እምበር መን እንተዳ ኢልና ትዝዓበየ ክርስቶስ ርእሱ ይሂብና ደለዎ ጥራሕ ኣይኮነን ሂቡና ደለዎ መሃብ ማለት እንታይ እንተዳ ኢልና ኩሉ ነገራት ይሁን ክሳዕ ዝብል ግን ናይ መወዳእታ ስለ ዝኾነ እንታይ ይድብለና መጽሓፍ ቅዱስ ክሳዕ ሞት ኣብ መስቀል እኳ እንታይ ገበረ ይድብለና ክሳዕ ዝብል ናይ መወዳእታ ማለት ኣልቲሜት ኩሉ ነገራት መሳብ ስለዚ ኤግዛምፕል ናይ ድኾነና መሃብ እንታይ ንሕና ግን ዘሎና ኢና ተሓቲትና መሃብ ድበሃል ነገራት ክንሕተት እንከለና ዘሎና ክንህብ ኢና ካብ ዘሎና ክንህብ ኢና ንሕተት ማለት ኢየሱስ ክርስቶስ ግን ህይወቱ ይሂቡና እዚ ብዛዕባ መሃብ ኢልና ክንሓስብ ከለና እዚ ነገራት ክንሓስብ ይግባአና ባህሊ ዝወራረስ ስለ ዝኾነ ኣብ እስራኤላውያን ዝነበረ ባህሊ ክንሪኦ ንኽእል ኢና እቲ ናይ መሃብ ኣብታ ቀዳመይቲ ማሕበር ዝነበረ ድማ ክንሪኦ ንኽእል ኢና ከም ባህሊ እንዳተወራረሰ ዝመጽእ ኣባና መጽዩ እዚ ነገራት እዚ ተጣዕመኒ ይህብ ተደይጣዕመኒ ኣይህብን ድበሃል ነገራት ከም ሓደ መፈክር ወይ ድማ ከም ሓደ ጭርሖ ክውሰድ የብሉን ተጣዕመኒ ገዛ ኸራይ ይኸፍል ገለ ድበሃል ነገራት መቸም የለን ገዛ ኸራይ ንኽንከፍል ኢና ንሰርሕ ኣብ ቀዳማይ ሊስት ነእትዎ መሃብ ድበሃል ሳልሳይ ግን ብብስራት ክውድእ እዚ ጥራሕ ግን ኣይኮነ መጽሓፍ ቅዱስ ዝዛረብ ሕራይ እንታይ ድብል ዓንሳ ኤርማሓዊ ኣብ ዝወፂ ዝገጽኩም እንታይ ኮይኑ እንታይ ዳ ነዊሕ ድሓንዲ ገለኒ ሃገር ሰላም لا በዚ ነገራት እዚ ኮነ እንድውድእ መጽሓፍ ቅዱስ አሜን መሃብ በዚ ነገራት እዚ ኮነ እንድውድእ ንመጽሓፍ ቅዱስ ከም ቃል እግዚአብሔር ንእመን ነው መጽሓፍ ቅዱስ ሃብ ኢሉ ጥራሕ ዝውድእ ዘይኮነ እንታይ ኸ ይድገብር ኣምላኽ ተዳኢልና ኸ ሓዋቴ ኣምላኽ ይባርኽ እዚ አሜን ትበሃል ያ ረጉላትና አሜን ንበል ያ አሜን ትበሃል አሜን እግዚአብሔር እንታይ ይገብር ይባርኽ أنا دقر من النجارات حدا نجار كنجركم جاهم زي أغنات يسمع عليه يأخذ ساعة تحساس بين السلة خنات بس أبسفر دخيل أبسفر ذلهم حواتنا تفضل مثل لايك مجمرتنا بتشرشي دلو وحجني أبسفر دقدم موت أنا أم دا دكتور هابتن دا دكتور كوينا أنا نتسلين إرناس بتفنيسترا خوينا يري أقول له نايزوم سيكي دبهال temporary احنا كل شعب واحد سبعه دمت نحن ግን ካቦታና ቦታ ስጋ ሕጂ خرتت ንብላለና ሕጂ ከማን ሽግር ኣለና بسبب ምክንያት ደቀና ከማን ሕጂ እቲ ሽግር ናይ ሽማግለታት አባኹም በዚ ምክንያት ዝገራ ከማን ከተምሱ ሕጂ ከማን ሽግር ኣለ የውጽና ደሞ የውጽና ኢና ከማን ንብል ደለና ሕጂ ሀዋ بفعله ما يكون كنت زارب دلو
أملاخ جن يبارك أحوات أملاخ تاي قبل يبارك متحف قدس كنا قرنا خلو بحاجوس كنهب كم زلنا أملاخ حجوس وهابي يزفتو قطي وززر خا أملاخ يفوتوني أبزي حززر أملاخ زفتو تنفوتو النجارات نجراكم الله برغت دمالو أملاخ مسكن متحف قدس لزوان أبقال متحف قابتي متحف قدس ناتتصحيفو زلو إيد الزارب دلو جناخ زبل الله خوي اتقطي وززر قطي ويعصد اتببرخت ززر جنا ببرخت يزعصد انتينا نعصد قال ملد بحال نغراس لدي تصحفلنا اب كركر تدياتنا صبو ገንዘብ ይብና ገንዘብ ተዓጽድና ንኻል መንዋብሮና ደኹ እንታይ ጸገማለሁ አምላኽ ሀብታምን ካለ ነገራት ተዓጽድና ኦቨር ግና ዘር ተዓጽድ ሙኻኑ ሕግ ሙኻኑ እዚ ኣነ ሎሚ ናብ መጽሐፍ ቅዱስ ዘሎ ብዙሕ ጊዜ ተረዲኹም ማሕበር አምላኽ ስለተዛረበሉ ጽልውኡ أزي النعبية سلازخده أبكالوت مهرون هاي لبونا خيترف حقي مزرعة معتادن زبها الكزارو والغلو بتعمي قرر منه هذا كم يوصي دمه كم مصحف قدس بخال يقول لنا قرات ماله أبقى لي أمه ولا بحات يهدلو وقال ملا تحت كستايد قبرو أبقى ما أملخ قال لهم حلو خلو بتحدو وجن سمعني بتحدو وجن ما تتصلوا من فساو نقرات ساعة من تاي كيدلو خير يعوق سنة ماله أبراكتيكال جن كم حقي مزرعن معتادن الله متحف قدس يزنقرنا هذا مزرعة راح تزاريونا أنصار معتاد أين الزارة متحف قدس اللي الزارة جناخ زبل الله يدو تقطيبو ززر قطيبو انت يقبر يعصد اتببرخت ززر جنا ببرخت يعصد سوله أملاخ زي أخاتات فوتو خاليتي حقوس وهابي زفوت أمه نفس وكف بقاهي ويس بقدي انتاي زي كونه ندحركم خوينو اوش زماتا حساب ندحر حاليو زماتا حساب طرح زي كونه كنابت مبقس نطبي مصيو نغزا رؤسنا ابو انت دير عمو ازز شنفو انت دا خوينو ايهاب نخال مع الله يوعلو يتقمل حدا غيزه زحلف حدا سب كمزيلوني بيتسبو امنتي أبز مش متأسو تداخيمو حراب يتسوى أمن تسلو زغونو أديو بتعمل نفعتنا يتقولوا السبيع مالك أب إيرترا دويلا انتاي لاتو حجي أب روحي قصة زلو تشرشي زملالة سيزم أسلام مالك حراب دويلا انتاي لاتو جنزب كان تاي تقبرو لخا دي سرحة قالوا نبات خريستيان الشركات يبدو لخا قال لي لا تزاري باتو مالك رأي وتباهل نايك أدم مالك بزعوسي بتعمل ستاي كوينا مالك الشركة هذه بحال نقرات كيتو سوقنا بزعبة عشرة يكون أبي هو تكويل ده حرا يدويلوا اللي دولة اللي كلهم تايلون نشعون بك أخمتي أنا قاعد يتمت إلى وزح جزء زارو وصل زخونكو بيتسوى أمنت مهان في الأسفل ده حرا شعوق بعلو دويل اللي بعلو دويلون تايلوني مهما تزاريباتني جنزب كا الشركة يبقى تخرجتان حبوا إلى تني نزي إنك بنك متسيل إنه هذا نسخة أخذت لنا جنزب كايد لنا كم زيادوا لكم نسخة أخا قدامي تدلين نسخة متى نسخة تمهر نسخة نبلوت متى شعوب بحري بزعبا جنزب كان الزار جنزب كان كيتهم تصويلي مات أملاك مسكرة إدزار بكم كاوشتي درغيت ترديو كارت عرقيبكا مس أملاخن مسكال أملاخن وجين كان تلادي كوينو نخوي مداري شو قرت تتكملوا أي تمسح أملاخ حقوس وهابي رتعي زلو برديت زرق مهانو أملاخ كونسيدر كم زقبرو عب قمت كم زعتو وفليتو زهب انت دعا خوينو جن عب زيح كازرع أملاخ كبارخك بمنتاي من قد يبارخك نعو يقول ليت تعفلنا تدي تزاربنا أملاخ جن تاي قبري يبارك أملاخنا يبرخت أملاخ كأم برخنا يزفت مسألنا يفوتني كأملاخ مسألنا ده سايبلون ندخلنا مسألنا بروموت نقبر سبعة يكون أملاخ مبلس أجنا يفوت سلازي خمزينو حقوس وهابي يزفوت مويلو نفس وكف بقاهي ويد ما بقد زي كونس كمتي لبوز حلونا يهاب كمتي تصحف رأي حج زروة ندخاتات هذا صدقون زال العالمين برزبلو أملاخ ما أنتي
كل ساعة زأكل كله حسكم نسناي جبري كله تقبلل كتبلو تري والله كم دلوا تقال نقبله ጸጋ ዘበለ አባኻትኩም ጸብለል ከብሊ ካሉ እዩ አሜን አሜን ግናኸ እቲ ንዘራኢ ዘርኢ ንምግቡን ዝኸውን እንጀራ ዝዕድል ንሱ ዘርኡኹም ክዕድለኩምን ከበርክተልኩምን ንፍረት ጽድቅኹምን ከብቁሎ እዩ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ታይና ንብል ደለና አምላኽ ክትቦ አምላኽ እንታይ ይገብሮ እዩ የቋጽሮ እዩ ደይኮነ አምላኽ ከዓ በበረኸት ይመልሶ ከማን አብዝ ተጠቀመሉ ቀር ግራመር ወዲ የለኹ አብዝ ተጠቀመሉ ግራመር ሲ እንታይ እዩ ድብሎ መሲልኩም በቲ ልክዕ በአሉታዊ ነገራት ዘስምዕ ዝመስል ግና ከአኒ አብ አምላኽ ክቁጸርን ኮሎ ግና አምላኽ ዘቋጽሮ ክዛረብን ኮሎ ተቃላኡ አብዝ ትግርኛና ተጠቂመሙሉ ደለው እንታይ ኢሉ ዘረወ ይልወሎ ሓደ ጊዜ ገለ ሰባት ጽቡቕ ትህብ እንተ ዳኾን ካገለ መለ በገለ እንተ ዳ ፈሊጦም ካተ ደይ ፈለጦ ካቋ ጽቡቕ እንዲ ግራቲ ማሃብ ድበሃል ነገራት ኣብ ማሃብ ነብየት አምላኽ ንገለ ጥራሕ ደይኮነስ ምስ ካልኦትን ኮላጅ ተተሓሓዘ ስለዝኾነ ከም ጥዑይ መኸርቲ ነው ክስታይ ኮን ገዛ አርስኻን ኮላ ክትሓስብ ኣለካ ገለ መለ ገለ ኢሎም ከማኽሩ ካውን ኮል አምላኽ ድብለካ ጥራሕ ግበር አምላኽ ኮንሲደር ገብሮ አሜን አምላኽ ታይ ገብሮ ኮንሲደር ገብሮ ኣብ ግምት የእትወ ስለዚህ ሎም ማዓልቲ እዚ ባህሊ እዚ ክንወርሶ ጥራሕ ዘይኮነሲ ክንዕቅቦ ጥራሕ ዘይኮነሲ ከነመሓላልፎ ኣብዞም መንእስያትና ሳቶም ከናፍቶም ካልኦት ክሕልፍዎ መታን እዚ ካልቸር እዚ እንታይ ክንገብሮ ክንከል ኣለና ሎሚ ካልቲቤት ክንገብሮ ክንከል ኣለና አሜን ሳማዕ በዚ ሓሳባት ክብርና አምላኽ ካብ ዘለና የተሲናና አምላኽ ከነመስግን እስከዚ ምስ ጊዜና አንጻር እግዚአብሔር መስገን ተልና ናፍትና ይድራር ጎይታ ጊዜ ክንከይዲና ሎሚ ግን በዚ ነገራት እዝን ሕሰብ እስኪ ንቃል እግዚአብሔር ንምእዛዝ ውልኡ ልብና ናሃቦ ሃሌሉያ ንሱ ናይ መስቀል ውዕለት ክንሪአን ኮለና እግዚአብሔር መስገን ንሱ ሃብታም ክነሱ ኣብ ክንዳና ዝደኸየሉ ስእላዊ መግለጺ ኣብ ክንዳና ርእሱ ዝሃበሉ እዋን እግዚአብሔር መስገን ወገን ቃል እግዚአብሔር ክንከውን ርእስና እናሃብና እግዚአብሔር መስገን ሓደ ሰለስተ ኣርባዕተ ጊዜ እንካ ህይወተይ እንካ ትብሉስ መዘምራን ኮይና እግዚአብሔር መስገን ዛ መዝሙር እዚኣ ክንዝምራይና እሞ ብድሕሪ ሽዑኡ ናብቲ ናይ ድራር ጎይታ ጊዜ ድማ እንከይዲና እስኪ ግን ናሃቦ እግዚአብሔር መስገን ኩሉ ጊዜ ትምህርቲ ክንመሃር እንኮለና ብፍላይ ከዓ እዚ ፕራክቲካል ሕጂ እንመሃሮ ደለና ናይ ባህሊ መንፈሳዊ ባህሊ ድብል ነገራት እስኪ እግዚአብሔር መስገን ሎሚ ከመይ ኣለና ብዛዕባ መሃብ ድበሃል ክንሓስብ እንኮለና እስኪ ከምቲ ክንቦ ዝግባአና ዶ ንህብ ኣለና ወይ ክንደይ ኣገርና ደለና ደይሃብና ኣዋህሊልኩም ሃቡ ኣይብለኩም ናይ መጽሓፍ ቅዱሳዊ ይኮነን መሃብ ጀምሩ
زفترخ نس كولد كله جن محدر يا جايس ساخن دزير سواتيت تشيكيو توهاريد أي قلل الناس ملوت زحمة أي قلل الناس ملوت يسوع كريستوس رأسه مهابو ويقلل النعوات እግዚአብሔር መስገን ዲያቆናትን አገልገልትና ብዙ ኹሞት